Énergie. Tous les matins de 7h à midi, من 7 ل 12 c'est le Morning Energy avec Hotman. Les amis, nous sommes en direct via l'application Énergie Maroc. صباح النور وصباح الخير عليكم كاملين. هذه 11 و10 دقائق et nous sommes le mardi 4 décembre. اليوم انا فرحان بزاف فرانشمون ما قادني فرحه. واحد السيد اللي كنت نسمع به تبع شو البارح وهاد السيمانه زدت قلبت عليه مزيان وانا فرحان بزاف حيت قبل ما نقدم الوليدات الزوينين اللي معاه. Je vous demande s'il vous plaît de faire un triomphe et d'applaudir bien comme il faut la star de demain et d'aujourd'hui et de toujours. Il s'appelle Brahim Idouche. كيفك التصفيره اخي ابراهيم؟ اخي ابراهيم كيفك التصفيره؟ مزيانه كلشي مزيان. صباح النور كومون سافا؟ والله الا بخير الحمد لله كلشي مزيان؟ والله الا حميدين شاكرين. واش فراسك عرفتي دخلتوا هنايا وبعد نقدم معنا يوسف زراد معنا ريان العراقي معنا ليليا تباي. C'est ça, Lilia Tebaï. Donc voilà exactement. قبل ما نقدمهم حتى هما عرفتي دخلتوا وانا نشم ريحه البحر. شميت ريحه الملحه. ايوا راه جينا من البحر. Exactement. من البحر لهنا. مرحبا بك ابراهيم. الله يبارك فيك. Donc ce qu'il faut savoir que Brahim Idouche, surnommé Mad Brahim, athlète hors pair de bodyboard, classé le top 6 mondial pour la saison 2017 et 2018. Brahim a déjà remporté des étapes du circuit mondial, notamment Rio, Chili, où il classe à deuxième sur l'étape australienne. Franchement, c'est excellent. Merci. واحد التاريخ قبل incroyable. Bien sûr. فرانشمون فرحانين بزاف اي غادي كاين معنا ليليا تيباي. Oui. كومون سافا؟ Très bien, alhamdoulilah. كلشي مزيان؟ كلشي مزيان. سا سباس بيان؟ Très bien. باقا صغيره يلا عندها 15 عام باقا صغيره. اي دونك دوكو ليليا تيباي حتى هي اللي وحده من اللي المغرب معول عليها. Bien sûr. Ah bah oui, parce que franchement, bravo à c'est une jeune qui كتحماق على السيرف. Et ce qu'il faut savoir que Lilia Tebaï, elle a 15 ans qui fait partie de l'élite marocaine du surf, où il y a la plus jeune championne du Maroc de surf, toute catégorie d'âge confondue. Et qui fait Magotekom ما بين وحده اللي ان شاء الله تهز drapeau marocain. Inch'Allah. Bah, fait les compétitions nationales et internationales. Après sa participation honorable au championnat du monde junior Los Angeles. مشيتي لوس انجلوس ما ديتيليش معاك شو مالك ماشي انا فكانت fin octobre 2018 et puis Lilia qui a aussi remporté cette année l'Open d'Agadir. Oui. C'est ça et donc justement inchallah هي كتوجد لدوت championnats et معنا لو بوغو سوا معنا ريان العراقي تفيقات عليه. ريان كومون سافا خويا؟ Ça va très bien. كلشي مزيان؟ انت مبرونزي في ديسمبر ما فهمتش انا كومون فو فيت اخويا؟ الكومبين سيرف. Exactement. Et donc Ryan العراقي تا هو واحد من les grands espoirs du surf marocain, âgé à peine de 14 ans. Il a été finaliste du championnat du Maroc catégorie junior. Il a aussi été demi-finaliste des championnats du monde scolaire lors des gymnasiades. C'est ça, 2018. Et les parents تا هما le papa plutôt. Exactement, c'est comme mon coach. Voilà, تا هو كيحماق على السيرف. Et donc اليوم غادي نهضروا على بزاف ديال الحوايج. معنا يوسف زراد صباح النور. صباح الخير. كومون سافا اخويا؟ سافا خويا الحمد لله تري كلشي مزيان امبيكابل. Ça se passe bien. اليوم لا بريزونطاسيون طويله فهمتيني بيم طويله فهمتيني. يوسف تبارك الله عليه واحد من جا عندي قال لي عفاك عثمان جو في تو بريفي ابراهيم إدوش شنو دار ليليا حتى هي وريان. قلت شوف كون هاني عندي كاع لي زانفو. لا ما نخافش عليك تبارك الله عليك فرانشمون سوبر. مرحبا بكم كاملين. ابراهيم إدوش بزاف ديال الناس ما عارفينش بان انت قبل ما تبدا لا كارير ديالك كنتي في الاولى كتلعب كره في البحر. داكشي اللي كاين الوالد ديالي كان هو كيلعب الكره عزيز عليه الكره خوتي حتى هما. اوكي. دوكو كانت عزيزه عليا الكره وكنت نلعب مع ليكيب ديال اكادير. اوكي. راك عارف حنا المغاربه كاملين عزيز علينا الكره في البحر. جوستومون اكزاكتومون. كما كنلعب عزيز عليا لا بلونجي اوسي. Ouais. Et après كان الكوزان ديالي هو كان تيدير البودي بورد. سي سا. اي دونك هنا فين غادي حيت الناس اللي متبعين ابراهيم إدوش عرفوا بانه كنتي كتلعب كره في البحر ياك ما كانش زعما هذا لو سبور ديال البودي بورد ما عمر لك راسك بزاف حتى واحد الوقيته كتلقى راسك باغي دير هذا لو سبور هذا. كيفاش اول مره قلتي مع راسك سي بون خاصني نبدا اون كارير في هذا لو سبور؟
فرونشمون فاش بديت بودي بورد كنت بديتو غير بشويه بشويه أوكي. كانت كل ويكاند كنت نمشي لابلاج كنسيرفي مع صحابي تما بديتي بالسيرف. نو لا بديت اول مره كنت بودي بورد اوكي. بديتو واحد شي 6 شهور اي ابخي خويا كان مشى خلى لي لا بلونج ديال السيرف اوكي mais c'est ça ouais. Donc tu faisais du surf au début. وي بديت عامين ديال السيرف من بعد C'est ça. خويا مشى لفاس خدم تما يدا معاه لا بلونج كان كل ويكاند كيمشي للقنيطره مهديه Ouais. اي دوكو انا بقيت حيت راك عارف على ليبوك ما كانوش لي بلونج بزاف هنا في C'est vrai, c'est المغرب vrai. اي من تما كان الكوزان ديالي هو اللي كيخلي لي لا بلونج دو بودي بورد Et donc منين خوك مشى للقنيطره دا معاه البلانشه البلانشه ديالو دا مع بلانشتو وخلاني رجعتي للكره. رجعت للكره ومن بعد كانت خديت كان وقع لي واحد لاكسيدون فسميتو في الركبه ديالي حبست الكره شي 6 شهور اوكي. من تما فاش دخلت البودي بورد من ديك الساعه حبست الفوت وبديت في يمني ولا غوشي؟ واغوشي بحال ميسي بحال كل شفناه في لا كوب دي موند Exactement, بحال روبرتو كارلوس en plus. Bah oui. ايوا Et donc voilà et من بعد كيجيك واحد لو كادو. جاتني بودي بورد هذاك هو وهذا هو ليليمون ديكلونشور اللي ابراهيم إدوش غيقول خاصني نعاود نرجع للبودي بورد. لا فرونشمون فاش كان خويا كان تيشوفني كنسورفي بالبودي بورد فاش رجع في لي فاكونس لاكادير جاب لي مع اون بلونش دو بودي بورد اوكي. من تما تلونسات Et تما سي بارتي مشات اون كارير. سي بارتي بور ان مومون فاش ساليت قرايتي ديك الساعه. اي بارلون دو القرايه واش كانوا لي بارون زعما مشجعينك بزاف حيت انا سمعت وصلتني واحد النقنقه وصلتني بانك نتايا كنتي تو سيرفي اون كاشيت. عشان ما كايناش عشان نقول لك راك عارف لي بارون ديالنا شحال هادي في اليبوك سورتو في اكادير فهمتي كنا دابا عرفتي دابا ابراهيم إدوش كيسمع في ودنيه هذه منين جاب هاد المعلومه؟ لا ما تقولهاش. دونك تو سيرفي اون كاشيت. وي بيان سور واي كان راك عارف باش تقول لوالديك فاش كتكون صغير كتقول لوالديك راه غنمشي للبحر بوحدي راه ما يخليوكش كانت صعيبه الا ما مشاوش معاك راه ما غاديش يخليوك تمشي مع الدراري الصغار وداك الشيء حتى واحد النهار الاب ديال ابراهيم إدوش غادي يشوف في التلفازه. وي اي سيتي يوسف زرات اللي دار ليميسيون. اي دونك فوالا ام تما سيتي او ميم طون فاش كنت خديت الباك ديالي سورتو اوكي. ديك الساعه تلاشاو شويه قالوا سي بون راه ديجا او موان كاين الباك ديالو في البوش ديك الساعه خليه دابا يدير هو اللي بقى. الوغ ابراهيم إدوش كان واقيلا واش كانت لا بروميير رونكونتر بيناتكم في هاد ليميسيون هادي؟ La première rencontre بيناتنا c'était نقولوا قرب الميكرو مزيان. كنا à peu près في 2006. Ok. On est parti filmer. Alors, je voyais Ibrahim, je le suivais sur les compétitions nationales. Ok. Il était encore tout jeune. On était déjà amis. Ouais. Et moi, Ibrahim, on a des sessions incroyables. On a filmé des sessions dans des spots secrets, notamment incroyables, avec des images, des tubes incroyables. Et depuis, Ibrahim, je l'ai toujours suivi sur même quand j'ai produit pour le groupe Coca-Cola le contenu de sport d'extrême. J'ai fait des spéciales Ibrahim Idouche parce que pour moi, jamais j'ai senti dès le début que c'était un énorme potentiel et un énorme champion et qu'il fallait le médiatiser à fond. Et donc عاودينا على قبل هذيك لا رونكونتر اللي كانت بيناتكم في ليميسيون. كي كان ابراهيم إدوش كان باقي صغير داك الوقيته. Ibrahim, il a pas changé, c'est ce que j'adore chez lui, c'est que dark, sympathique ou Dima, c'est-à-dire Ibrahim, c'est quelqu'un qui a pas froid aux yeux. C'est-à-dire من تجي تشوف داك لو سبوت اللي مشينا نسرفيو فيه سميتو لابو بحال لابوغاتوار ديال عرفتي بحال واحد اللابوغاتوار اللي ما عرفتش تيديروا فيه لي زيكسبيريونس شي 50 سنتيمتر دو فون 1 متر دو فون واحد لو سلابس داكشي زعما طيح تفرشخ مشيتي كفتا وي يوسف تعطيني دابا لي مو تكنيك ديال السوارفه فهمتيني فوالا سي فري لي فاك تيكونوا كبار بزاف. Tu sais, c'est pas une question de taille, c'est que question de la puissance de la vague. كاينه واحد لا دال اللي طالعه et il y a pas de fond et la vague fait un tube énorme وداك لو تيوب الا ما خرجتيش منه مشيتي زعما ولا لا شي رجيله ولا شي ياك ابراهيم. لا بغى يقول مشيتي كفته ويقول لا احنا في الراديو دابا اللي كنتي متبعه شي وين انت وقتاش عرفتي ابراهيم إدوش؟
Je l'ai connu مع mon oncle Adnan. Ok. J'étais avec ma tante Zineb aussi. Ouais. On a fait des compétitions comme Casa Surf House. Ok. Et donc je l'avais vu là et je faisais du bodyboard. J'étais un peu choquée. Je me disais, je le connaissais c'est une star. pas. Ouais. Mais après, quand je l'ai commencé à connaître Agadir Open et Ok. tout ça, là j'ai commencé à lui parler. C'était bien. Et عقلة على أول تصويرة خديتها مع إبراهيم إدوش. Je me rappelle plus, mais je sais que ça fait longtemps. Très très longtemps, exactement. Et maintenant Ryan, comment ça va? Ça va. قرب الميكرو مزيان. فوالا ريان عشي ريان تيبان جو سي با بحال شي بحال غادي نهضر مع شي برونزي كنشوفو كيبان ليا جوان ولا جويي ولا اوت. Exactement, mais là on est en juin. Hein. عندك انت يا جوان Ouais, فهمتيني؟ exactement. انت كتسورفي كل نهار. J'essaye en tout cas. اوكي دابا مع القرايه سي ان بو C'est plus compliqué, il faut essayer de s'organiser et tout. donc. اكزاكتومون. وقتاش تلاقيتي مع ابراهيم؟ La vérité, ما عمرت تلاقيتش معاه. اه ولكن يلا تلاقت معاه يلا دابا. ولكن je l'avais déjà découvert à travers les stories de Céline Zoher. اوكي. Et voilà. Et après j'ai regardé un peu son profil et tout, et il a des manœuvres et tout incroyables. Bah oui, et c'est vrai que Brahim Idouche اليوم الواحد il a باغي يلانسي une carrière professionnelle. واش كي غيدير مع القرايه؟ حيت باسكو سي ان بو كومبليكي. حنا تنعرفوا بان السيرف ولا اي سبور بغيتي دير une carrière professionnelle خاص des entraînements de tous les jours. كل نهار خاص des entraînements. Pas franchement tous les jours quoi. Mais genre 4 fois par semaine ça suffit. انت واحد الوقيته قلتي بانك لا كارير ديالك بديتيها معطل شويه. انا بديت في 17 ans. Voilà, et 17 ans c'est كاع وصلوا هما ل 17 ans. Voilà, 17 ans pour une carrière professionnelle c'est trop tard. Ouais. Mais في اي سبور. انا الله عطاني هاد الموهبه دغيا فهمتيني. اوكي. يلا دخلت عامين الاولى بديت لي كومبيتيسيون. Et donc فين كان السر le secret فين هو؟ واش les entraînements intensifs ولا شنو كي كنتي كدير باش توصل لهاد لو نيفو؟ حيت 17 ans c'est un peu tard. Ouais. Et donc du coup moi j'imagine que خاصك تريني كل نهار باش يلاه pour se rattraper. صراحه في الاول كنت تنتريني حيت انا ساكن حدا البحر كنت تنتريني كل نهار مي نو مي ابري جي كومبري كو كل نهار تتعيي شويه الكور ديالك. C'est fatigant. Ça marche. دابا Ok. كنسورفي اون فوا كل يومين كنسورفي اون فوا ولا 3 جور كنسورفي مره واحده. Bah c'est super. Bah écoute, مرحبا بك. اليوم غادي نهضروا على بزاف ديال الحوايج. ابراهيم إدوش معنا ليليا et Ryan. حنا باقيين معكم مباشره via l'application Énergie Maroc jusqu'à midi. هذه 11:22 دقيقه. On écoute دابا Dua Lipa les amis sur Énergie. صباحكم مبروك. وسام صباح نور. صباح الخير. Comment ça va وسام؟ الحمد لله انتم بخير. مي كتعيطنا وسام من اكادير. اكزاكتومون. الوغ وسام مع من بغيتي تهضر؟ بغيت نهضر مع ابراهيم إدوس. مع ابراهيم إدوش. مرحبا سي وسام. صباح الخير سي ابراهيم. الله الا بخير الحمد لله وانت؟ صافا لاباس عليك؟ حميدين شاكرين. توحشناك. تا انايا توحشتك. وسام شكون بعدا باش نعرف. وسام شكون؟ وسام الهزام هذا. داكور. وسام قرا معايا. داكور. صافا لاباس عليك؟ الله الا بخير الحمد والله لله. انا صافي بليزير شفت الله يحفظك. لانونس هكذا في الانستغرام المسويدين عيطت لك اليوم. الله يحفظك. دوزنا شحال الحوايج صراحه اونصومبل من القرايه ايتو. ابراهيم إدوس اللي نقدر نقول لكم سيكو ما عمره تبدل. الله بحال يحفظك. كي قرا معايا بحال كي كنشوفو دابا. سي فري اللي قالنيش يوسف الزراد سي كو ابراهيم إدوش بقى هو كاع ما تبدل. لا بقى هو لا ولكن شوف مع الناس. بلاتي دابا واش كتهضر على فيزيكمون ولا حتى التعامل ديالو؟ لا التعامل ديالو جوج فيزيكمون والتعامل. اي دونك فوالا دونك وسام انت كتعرف مزيان ابراهيم. الا بغيتك تقول لي عاود لينا شي حاجه دو تري سبيسيال عشتيها مع ابراهيم. الصغار يا ما القرايه كي كان يا ما القرايه كان بدك تقول لي كان منك. رايك ما كيوصلش ليك زعما تنبداو نقلبوا عليه ما تلقاوش. ياك ما كنسلايشي. لا هو شوف ابراهيم ما عادوش تعرفوا الناس بزاف من الناس اللي عزيز عليهم الغطس. وي دونك هو فين ما كتكون مزيان تيعيطوا لصحابو تيقول ليه فوالا راه كاين ما يدار تيقول لنا السلام عليكم الله يعاون. وي دونك هو ملي كتكون اون كومبيتيسيون ولا دي زونترينمون ما كيعقلها حتى شي واحد كيهز لا بلانش ديالو كيمشي. اكزاكتومون. با سي سا. با ميرسي بوكو وسام. جو زون بري. مرحبا خويا. حتى نتوما عيطوا لينا 05 22 88 90 90 05 22 88 90 90. ابراهيم انا بغيت نرجع معاك اللور عاوتاني. وقتاش درتي لا بروميير كومبيت ديالك؟ سيتي كون؟ La première compète c'était en 2004.
اوكي لعبت في بروميير كومبيت كنت غندخل ليها سيتي شامبيون دو ماروك في تامري اوكي اكادير اوكي اي ساليت فيها 8e. D'accord, ok. Et donc, justement, et depuis, tu as enchaîné mais bien les compétitions internationales. غير après la compétition كان championnat d'Europe Ok. اللي organizat تما حيت la fédération marocaine est affiliée à la fédération européenne. Et du coup فاش كيكون سيركوي اوروبيان كتكون واحد ليتاب هنايا في المغرب. Ok, d'accord. Et du coup لعبت ديك championnat d'Europe وخسرت في بروميير تور. Ouais. اي بقيت تنبكي عرفتي راه ما نقولش لك تنبكي بقى فيا الحال كنت زعما باغي ندير دي بون ريزولتا مي كوم ما كانش عندي ليكسبيريونس ديال لي كومبيتيسيون حيت واخا كنتي كتسورفي مزيان الا ما كانش عندك ليكسبيريونس ديال لي كومبيتيسيون ما تقدرش Bah ouais, parce que l'expérience مهمة بزاف. Alors Lilia, parmi les واش دابا جو سي كو دابا انت باقا صغيرة ولكن حنا سمعنا عليك بزاف كو با سي سور غتكون انت ما بين لي زاتليت اللي غيكونوا معروفين بزاف اللي غيديروا بحال ابراهيم ايدوش في السيرف سي سور. اي دونك دابا انت ما عندكش مشكل بارابور الموجة كتاخذيها يا با دو بروبليم كبيرة صغير. Bon, des fois, quand c'est trop gros, là, j'ai peur un peu quand même, mais je me pousse à bout. اطول موجة شتها شي نهار وخلعتك غير هكا فهمتيني الطول ديالها شحال؟ Bah, je suis 4 mètres. 4 متر بزاف تكيسوا علينا اطول موجة خديتي ابراهيم؟ الصراحه يا دي جور اوكي كانت فاش كانوا قالوا راه بتيت سونامي غادي يدخل مشينا انا وصاحبي جيروم ساهيون هو صاحبي من كازا كنسورفي معاه فاش كتكون موجه كبيره كنمشيو نسورفيو هنايا في المغرب كنقلب على الموج الكبير اوكي اي داك الحد كنا سورفينا شي 10 متر 10 متر وي 10 متر دونك برومي جور فرانشمون كانت واحد 15 متر بزاف ماشي 10 متر ماشي بوبله عماره كانت كبيره بزاف اي كان وقع لنا واحد لاكسيدون ديال الجيت سكي ما قدرناش ندخلوه دوكو دخل جيروم اي بوحدو هو ونور الدين مشاو حتى البلاصه فاش كتهرس موجه كانت شي 15 متر النهار الاول اي خسر لهم جيت سكي تما بقاو اون بان ابخي جيتي اوبليجي باش نمشي ناخذ واحد جيت سكي اخر باش مشيت جرينا جيت سكي وخرجنا مي داك النهار ما خدينا ما خدا هو حتى موجه هو يوسف alors j'ai une anecdote justement حتى انا كنت تماك في جيتي ا بارادي بلاج بواحد الوقيته تيبان لنا ابراهيم جايب جيت سكي داخل وكانوا دي فاغ شي ديجا بور بارادي بلاج اون فاس كانوا لي فاغ تيكونوا بوتيت نورمالمون بين واحد 3 متر ونص 4 متر وتتهرس وابراهيم غادي بالجيت سكي فين غادي يا ابراهيم خصني نعتقد الدراري راه الجيت سكي طاح اون بان اي بي الا دخلت 3 متر دمي 4 متر تماك حيت نقولوا راه سي قرب ميكرو حنا سي جبوله ولي زيموبل كي افي دو كوتي دو en plus ils avaient que des rochers en plus et puis bon faut dire que Jérôme ou Brahim sont quand même des bodyboarders très expérimentés في le gros surtout Jérôme ou Kulchi Nordine et tout donc vraiment تخلعنا عليهم après من شفناهم رجعوا كلهم on était contents فرحنا mais داك النهار c'était là où le qui d'ert pour vous dire il y avait une compétition de motocross qui était organisée sur le sable la mer a tout ravagé ou elle a été annulée pour te dire à quel point c'était et donc c'est ça donc كاين بزاف ديال لي ريسك في البحر oui bien sûr et comment tu fais face à ces risques là parce que c'est vrai انت قلتي في الاول بان حتى لي بارون باش كنتي صغير ملي كتقول لهم انا غنمشي نسيرفي كيبقاو مخلوعين et d'abord je sais avec l'expérience ما داك الخوف كينقص ولكن البحر كيبقى بحر تقول لك ما تثقش في البحر وياك ما تثقش في البحر ما نثقش في البحر واني راه كنديروا دي زونطرينمون قبل فهمتيني قبل ما نكون دابا بحال نمشيو نسورفيو ديك جور ديال الموج حيت لو لوندومان كانت شي 10 متر كانت نقصت شويه ومشينا لواحد البلاصه اللي كنسورفيوها ديما كانت فيها شي 10 متر مي راك عارف 10 متر راه فهمتي سي ليكستريم فهمتيني على دابا موجه ديال 10 متر تهرست عليك راه صعيبه بزاف تقدر تموت ما وي صعيبه بزاف تقدر تموت مي كوم كنكونتروليو شي شويه فهمتيني جو سي سكو جو في فهمتي ماشي داخل غير هكاك عارفه شنو كندير فاش كنبقى في الماء تنعرف يمتى اكزاكتومون غناخذ الموجه يمتى خصني نسلت باش ما تهرش عليا هذه الموجه مي دي فوا كيوقعوا دي زاكسيدون مي il faut gérer exactement bon les amis حنا باقيين معكم مباشره via l'application Énergie Maroc وكنربحوكم بدي باس فول اكسس على قبل لو اولي ران واللي معنا شكون معنا سكينه صباح النور سكينه صباح النور كومون سافا لاباس عليك الحمد لله كلشي مزيان ما كنسمعكش مزيان صافا فطرتي ولا ما فطرتيش دابا وقيت الغداء لا الحمد لله فطره وترينيا وكل شيء سوبر ترينيتي الصباح وي شنو كديرينا سبور
كندير بحالهم. نو سير سي سكينة. سكينة كنعرفوها هي بطلة المغرب في البودي بورد. واو فيليسيتاسيون سكينة هي اللي ربحت سكينة أقوالي مع الصوت ديالها عرفنا. دونك واي اون تيكوت. Alors بغيت نهضر مع لي جون بارابور ابراهيم تبارك الله عليه غيان ادير. وبالنسبه لي اليوم كنصرفي معاه وكندير مع لي كومبيتيسيون. بغيت نقول لها جوست بون كوراج. ميرسي. وتا حاجه ما تهبطك. Alors reste comme ça في le même rythme. Pour Ryan, je lui dis la discipline. خذ الميكرو باسكو هذا ما خذ الميكرو. Voilà. Bah, je vais essayer, hein. C'est le plus important normalement. Quoi? C'est le plus important normalement la discipline. Hein. Voilà. Bah oui, enfin sport c'est extrêmement important. Et بغيت نقول لكم juste bon courage et تبارك الله عليكم vraiment vous êtes un groupe magnifique ou j'adore Lilia continue comme ça. Merci Soukaina. Merci beaucoup. Merci beaucoup Soukaina. Ben ça fait chaud au cœur hein Lilia. Mais quand tu mets les encouragements. Oui, ça fait vraiment chaud au cœur. Bah oui, mais quand il n'y a pas de mots. Bah exactement, mais quand des jeunes qui rient et qui jouent, ben ça fait énormément plaisir. On a bakine معكم les amis, مباشرة via l'application Énergie Maroc. On attend vos appels. على قبل على قبل إبراهيم, على قبل Ryan et Lilia et les passes full access. على قبل All Iran اللي غادي يكون ce dimanche avec la star d'énergie l'Algérie. Nous on écoute Lost Frequency. On a عليكم دابا شوية صباح النور. Yes les amis, on est en place jusqu'à midi. شكرا لكم بزاف على قبل كاع لي ميساج اللي كتصيفطوا لينا. شكرا على التشجيعات ديالكم, على الانتقادات ديالكم. حنا كل صباح كنجيو على قبلكم نتوما. اون باس ديما اون بارتي ديال الصباح ضاحكين وناشطين. اليوم معنا ابراهيم إدوش صفيقات. وي معنا ليليا طباي, معنا ريان العراقي, معنا يوسف زران. اي دونك دوكو قبيله كنا كنهضروا على واحد الحاجه مهمه بزاف, حيت ابراهيم إدوش هضرتينا على موجه فيها 10 متر 15 متر. انا بالنسبه لي هذا الشيء خاصو واحد التدريبات خاصه, حيت حنا الناس اللي ما كان اون براتيك با لو سبور كيجينا بان الموجه صغيره بحال الموجه كبيره. بان كل موجه يبقى عندها دي واحد لا بريباراسيون فيزيك سبيسيال. بيان سور فاش كتكون موجه كبيره ماشي بحال كنتي كتسرفي 1 متر. با وي اي لي كونديسيون كنخدموا بزاف لي كونديسيون فيزيك اي او ميم طون في لونترينمون كنمشيو سورتو البيسين وكنترينيو باش نبقاو بزاف تحت الماء, حيت فاش كتهرس عليك موجه كبيره كتهبطك لتحت بزاف. صعيبه بزاف كتهبطك لتحت بزاف. كون ما كيبقاش عندك السوفل باش تطلع, خص يكون عندك فريمون تكون مبريباري مونتالمون اي فيزيكمون. اكزاكتومون. هنايا ريان قبيله هضرنا في الاوف على واحد الحاجه مهمه بزاف, سي كو الواحد خاصو يدوا سافوار كومون جيري لو ستريس ديالو اي سورتو خصك عندك السوفل مزيان. حيت قبيله قال لي واحد الوقيته ديال السوفل كبير بزاف. Exactement, normalement pour avoir une bonne condition au niveau de son souffle et tout pour les grosses vagues, faut être au moins 2 minutes sous l'eau. 2 minutes. 2 minutes. Et pour la préparation mentale, vu que le surf en compétition c'est un facteur qui est hyper important, parce que l'océan on le contrôle pas, le temps non plus. Exact. Et bien sûr, nous on est noté quand on fait une vague ou quelque chose comme ça, on a un score derrière. C'est-à-dire que même la victoire des fois ne dépend pas totalement de nous, elle dépend pas totalement de notre performance. Donc voilà, ça peut être un sport très frustrant, mais à la base c'est que du fun. Il y a un point, Atman, que je voudrais souligner qui est vraiment très très important, c'est que pendant très longtemps dans les années 70, le surf a souffert d'une image, c'était la tendance hippie et le surf était aussi mêlé à cette tendance, donc on projetait le surf sur le surfeur, celui qui fumait du cannabis, c'était un peu faisait un peu n'importe quoi. Pendant longtemps, et maintenant on se rend compte quand même depuis plusieurs décennies que c'est pas vrai. Avant tout, nous avons une super, je vois rien que ces champions, nous avons une super génération de gens bien dans leur tête, qui sont très healthy, qui font attention à ce qu'ils mangent, qui s'entraînent comme pas possible, des athlètes qui font du yoga, qui font attention à beaucoup de choses et qui sont vraiment des athlètes au vrai sens du terme, qui ont une hygiène de vie irréprochable. On le voit dans des compétitions
que ça soit au niveau du bodyboard ou du surf, mais aussi au niveau des grosses vagues. Donc c'est un sport qui est très healthy, c'est un sport aussi où il y a beaucoup de valeurs saines comme le respect de l'environnement, les notions de partage et tout, et c'est pour ça qu'on voit justement que le surf depuis une quinzaine d'années surtout maintenant est vraiment porté par un phénomène de mode. Les parents laissent de plus en plus leurs enfants de 4 ans dans les écoles apprendre parce qu'ils se sont rendus compte que ça leur apporte déjà les parents في الاول كانوا مخلوين على وليداتهم mais quand ils voient les enfants dans un environnement propre, un environnement sain, on voit ces jeunes qui sont leurs modèles, les champions, qui sont des gens éduqués, qui sont des gens polis, qui sont des gens avec une hygiène de vie très propre, là les gens sont rassurés. Donc je tiens à le dire avant tout, le surf d'aujourd'hui c'est un surf d'athlètes, c'est un surf de gens qui sont propres dans leur tête et propres dans leur corps. Et ben l'exemple où on a Brahim Idouche. Et bien sûr. Et juste un dernier point sur lequel j'aimerais intervenir, c'est que ces jeunes champions, comme vous le voyez, Lilia Tbahi par exemple, qui a à peine 15 ans, ou bien je prends de Ryan Iraqi, eux aussi ont besoin de sponsors. Pourquoi ? Pour arriver à l'image de Brahim Idouche, et Brahim pourra le témoigner, sans sponsor, ils pourront pas faire de compétition internationale, ils pourront pas avoir un sophrologue, ils pourront pas avoir un kiné, ils pourront pas avoir un coach, ils pourraient pas voyager avec lui. Et ils ont besoin d'être appuyés parce que si on mise sur eux, on mise sur un ticket gagnant. Ces jeunes-là, comme l'exemple de Brahim, vont porter très haut le drapeau marocain. Il faut vraiment miser sur eux et les encourager. Et c'est un message que je lance aux annonceurs marocains. Ils ont tout à gagner. C'est un sport qui est vraiment qui a le vent en poupe ici au Maroc et qui est en même temps très spectaculaire. Allez-y, vraiment. Vous avez une graine de talent sur lesquelles il faut miser. Il y en a plein d'autres aussi. Il faut voilà, c'est des valeurs sur lesquelles il faut. Et c'est vrai. Et parlons de sponsor. Brahim Idouche, انتم عشتوا واحد المرحله في الاول سون سبونسور حتى غيجي واحد الوقيته واحد لو ديكليك اللي غادي يبدل كل شيء. وي بيان سور كانت شحال هادي ما صعيب راك عارف المغرب باش كتقول لشي اون مارك باش يسبونسورزيك سورتو اون سيرف حنا عندنا كره فوالا كره باسكيت وتا الباسكيت ولا فهمتي باسكيت بون سورتو كره اي فوالا مي كتقول جوستومون سيرف ولا شي حاجه يقول لك بون ماشي لو سبور اللي معروف بزاف في المغرب. اي ابري كنا في 2011 مشينا ليكيب ناسيونال كنا في لي كاناري اوكي اي درنا 3 مونديال اوكي في بودي بورد ليكيب ناسيونال ديال البودي بورد كنا 5 اي فاش رجعنا كلشي كان بخير. من بعد واحد في داك ليكيب كان تلاقى مع سيدنا الله ينصرو كنا في كازا غير في الطريق يهضر معاه المهم سولو سيدنا واش كيدير قال لي كان سورفي راه درنا 3 مونديال. اي ابري من تما سيدنا الله ينصرو كل واحد عطاه سبونسور اكسلون لي مارك. Et maintenant بديت انا سيركوي بروفيسيونيل. Et donc voilà تما بديتي سي صح كيف ما قلتي يوسف فوالا الا ما كانش عندك سبونسور اللي غادي يرافقك جوستومون حيت عندنا تيت بروفيسيونيل عنده واحد لا تيم تبع عنده لو ميدسان ديالو عنده لو بريباراتور فيزيك الناس اللي مكلفين ليه بالماكله اي دونك سون سبونسور ما يمكن له يدير حتى شي حاجه. وي سورتو كو هي في لي كومبيتيسيون انترناسيونال هو سيركوي فهمتيني كتمشي لهاواي كتمشي لاسترالي كتمشي للشيلي البرازيل البرتغال لي كاناري البرازيل بورتوريكو فهمتيني كتمشي غير لدوك البلايص اللي بعاد بزاف كيطلب بودجي كبير باش سميتو سي فري اي لا ما كانش بودجي راك عارف سي امبوسيبل. اي دونك فوالا هذا ميساج كيف ما قلت يا يوسف لكاع الناس ولا لي زانونسور اللي كيسمعونا ولا اللي غيشوفوا لا فيديو ولا كيهتموا بلو سبور لي سبورتيف ماروكان فوالا كاينين دي جون اللي عندهم واحد الطاقه كبيره عندهم واحد لو تالون اي باغيين كيف ما قلت يا يوسف انهم يهزوا الدرابو الفوق. قبيله قلتي بان لي بارون كيخافوا على وليداتهم على قبل هذا السبور هذا. اي معنا با ياسين صباح النور. صباح الخير. كومون سافا ياسين لو بابا دو ليليا. صباح النور عثمان. كومون سافا ليليا ابراهيم يوسف à toute la team. Ah bah oui مرحبا بك ياسين كومون سافا كلشي مزيان؟ Très bien, très bien. احنا كنسمعوك ابراهيم ريان وليليا حشمات كاع ليليا. عرفتي ليليا مع ديجا مبرونزيه ولات دابا حمراء عرفتي ما نقولكش واحد اللون ولا فيها. On t'écoute Yacine. Tout d'abord, merci beaucoup Soukaina pour ton message et tes encouragements, c'est très important. C'est très important, t'as des encouragements d'être les jeunes ados. Ouais. Kamlin, le surf, c'est un esprit.
Exactement. Donc, c'est notre petit monde à nous et qu'on souhaiterait faire découvrir à tout le monde. Tous ceux qui sont loin de la mer et qui ont peur de la mer. C'est un esprit sain avec beaucoup d'entretien physique, moral. Et Kif Galsi Youssef, effectivement pour la compétition à la Tanhtaj ou les sponsors. On a aujourd'hui, personnellement, je suis le sponsor, je vais dire numéro 1. On a aujourd'hui Thierry Delbourg, les sponsorise Lilia sur la partie équipement. Ok. Et on souhaiterait avoir davantage. Il y a Paradise Club qui lui aussi nous rejoint dans l'équipe et ça nous fait un grand plaisir. Ou les surfeurs Kemlin, c'est que rester solidaire. Il y a pas, j'ai perdu une compète, ça fait je perds l'espoir, je ne passerai jamais. Mais il faut se battre. Lydia, elle a un esprit de compétitrice. Et avec le support de plusieurs intervenants, Laurent Miramont, Youssef Zred qui nous aide sur la partie communication, Lilia va vraiment évoluer et on remercie énormément Énergie d'avoir invité ces jeunes et de parler de leur merci à vous. شكرا لكم نتوما. merci à vous سي ياسين. دونك سي صح بالعكس حنا كنديروا الخدمه ديالنا خاصنا نوصلوا هاد الناس والصوت ديال هاد الناس بان راه كاينين دي جون اللي نساو علينا بون كره مزيانه الباسكت مزيان كاع لي سبور مزيانين كيف ما قلنا بان لي زانونسور ما يبقاوش غير مركزين على ان سول كرينو ولا ان سول سبور. دونك قلتي ياسين قلتي انت هو لو سبونسور نيميرو 1 ديال ليليا. افيرم كتقيد داكشي بعدا كتقيد بيد ما تربح شي كومبيتيسيون كتقيد ديال الكارني ولا لا؟ وراه تنجمع عليها Merci beaucoup Yassine, shukran bzaf. Merci Etman, très bonne journée à vous. Merci à vous et donc voilà, donc ça fait chaud au cœur franchement, ben c'est ça. Et donc حنا بغينا الناس يرافقوا هاد لي جون يزيدوا بهم لقدام حيت لو سبور شي حاجه مهمه حتى للبلاد بس c'est ça. Exactement. Donc Brahim انت كنتي dernièrement في الاسترالي؟ وي كنت فيها في فان اوت et كيف دازت لا كومبيتيسيون داز كلشي بخير وعلى خير شي حاجه وقعت زوينه تعاود لينا كي داير الاسترالي كي داير الناس ديال الاسترالي؟ صراحه قبل ما نمشي للاسترالي كنت مشيت للبرازيل. اوكي. قبل ما نمشي للبرازيل وي مشيت لريو كانت عندي كومبيت تما وقبل ما نمشي لريو دفعت فيزا باش للاسترالي. قلت بما نمشي لريو نرجع غادي نلقى الفيزا واجده باش نمشي للاسترالي. فاش دفعت الفيزا مشيت لريو بورطابلي ما كانش خدام. ديك الساعه الامباساد عيطوا لي في التليفون ما كانش خدام التليفون ديالي انولاو لي الفيزا. لا اي دوكو فاش رجعت للمغرب عيطت لهم قلت لهم راه باقي ما صيفطوش لي الفيزا قالوا لي راه كنا كنعيطوا لك انولينا الدوسي ديالك. بقات واحد 10 ايام دوكو درت فيزا اكسبريس عطاوني فيزا في لو ديرني مومون. اي فاش كنت تحنسر بحال هكا كنحس بان لي ريزولتا جايين فهمتيني. وديما كتوقع ليا وما كنت تحنسر في داك الديبا تكون في لي ريزولتا في لافان. وصلت نهار قبل ما تكون عندي كومبيت حيت نورمالمون فاش كتكون عندي كومبيت كنمشي واحد 10 ايام قبل. يلا راك عارف كاين ديكالاج دوغور كاين لي فاك خص تسورفيهم مزيان حيت كاينه لا ديفيرونس بين لي فاك المغرب والاسترالي. وصلت انا نهار قبل ما تبدا الكومبيت ديجا كنت عيان من هنا لاستراليا راك عارف الطياره حيت نورمالمون لا لوجيك خاصك توصل قبل لا كومبيتيسيون بشحال بسيمانه قبل 3 ايام قبل او موان اون سيمين لا او موان سيمين سيدي واصل نهار قبل وصلت نهار الغد ليه كانت تبدا كومبيت دوكو كان عندي الزهر بانهم ما بداوش الغد ليه حيت كان فلات ما كانتش موجه. بداو نهار الثاني بداو بلي تريال انا حيت كنت في التوب 16 مونديال حنا كنلعبوا ديما في لي 8 دو فينال داكور. دوكو لعبوا نهار ديال لي تريال لو لوندومان لعبنا سيتي سوبر. كل سيريا كنت ندوز في الديرني مينوت عاد كنربح جوسكا الفينال. باش هاد السبور باش زوين كتمشي كيف ما قلتي قبيله عرفتي تو سيتي واحد لا باليت ديال البلدان
عرفتي داكشي ديال شفتي مدي مكسيك شيلي bah oui برازيل هادو وي مي ابري باش نقول حيت بنات بزاف كيسمعوا راه كنمشي للبريزيل كنمشي للاسترالي كنمشي لهواي كنمشي غادي راه كنمشي كنجلس في لوطيل كنتشمش لا بالعكس راه كنمشي مستريسي ديجا واحد 2 سيمين قبل كنكون مستريسي في سور بلاص كتكون ما كتقدش تاكل ما كتقدش تنعس عرفتي راه كتكون واحد كنمشي خدمه فهمتيني ماشي كنمشي اكزاكتومون يوم الا خسرتي بحال داك التريب كله مشى كلشي اوكي بون لي زامي حنا باقيين معكم مباشره فيا لابليكاسيون انرجي ماروك ما بقاش بزاف ديال الوقت من دابا شويه غادي نشوفوا يعطينا ابراهيم ايدوش دي كونساي نيت ليليا اي ريان نيت ريان يعطينا بعض النصائح لي جون اللي كيسمعونا باسكو تبارك الله عليهم راه شاركوا في دي كومبيتيسيون كبار بزاف غادي نسمعوا نيكي جيم افيك جي بالفين سا سابيل اكيس دابا سور انرجي صباح النور اسماعيل صباح الخير كومون سافا خويا لاباس عليك تري بيان الحمد لله كلشي مزيان راه غايتي لينا على قبل ابراهيم ايدوش وي سي هو كيسمعك واش باقي ناعس اسماعيل يلا فاق على هذا الصوت ديال الصباح داكشي ديال يلا فايق صباح الخير صباح الخير ابراهيم صباح الخير صباح النور السي اسماعيل كي داير هانيه والله الا بخير الحمد لله عرفتيني بعدا ولا لا اسماعيل راك الدنيا رباطي والله الا بخير الحمد لله وانت والله الا حميد وشاكر شحال هادي وي صافي لونطون très longtemps. Je te tiens à te féliciter على le résultat درتي هذا العام في التور مونديال برافو عليك تبارك الله الله يحفظك c'est un travail اللي ما جاش من فراغ ça fait des années que je te connais تبارك الله tu as persisté pour arriver à le top 6 مونديال ما عندي ما نساك الله يحفظك نتمناو ليطاب ديال اكادير اوبن تولي ليطاب مونديال ان شاء الله وي بيان سور هذاك هو لوبجيكتيف ديالنا اللهم يسير باش نشرح العثمان ليطاب ديال اكادير هي واحد ليطاب ديال اكادير اوبن اللي كتنظمها ايموران سيرف اسوسياسيون داكور اوكي اللي هي كنديروها كل عام دابا غادي نديروا 9 ايديسيون اللي غتكون في فان جونفي هي انترناسيونال كنانفيتيو الدراري من برا وكيلعبوا كومبيتيسيون هي من احسن لي كومبيت اللي كيدوزو هنا في المغرب اكسلون ميرسي بوكو اسماعيل ميرسي جو زون بري تبارك الله عليكم كاملين تبارك الله على لي جون تبارك الله على يوسف وعلى الميساج كي في باسي تو الور ليماج كي تي كولي بور في اللودو ديال لي سيرفور بوندون لونطون داكور فرانشمون لو سيرف ماتنون سي ان سبور هيلتي سي ان سبور ديال واحد لي زاتليت اللي تعطي واحد l'image douina. Ouais. Donc c'est pour cela que les parents تيلوحوا ولادهم في هذا السبور parce qu'ils savent très bien que c'est pour le bien. اوكي فوالا واخا يوسف ما سمعكش ولكن قال لك شكرك على قبل لو ميساج دوزتي قبيله وتبارك الله على ابراهيم اونكور اون فوا سي ان بليزير فوالا ميرسي بوكو اسماعيل شكرا بزاف الله عليكم ميرسي ريان Bah, moi, la vérité, mon premier objectif individuel, c'est d'abord d'essayer de faire un ou deux Pro Junior cette année. Okay. Donc, Pro Junior, c'est une compétition qui, comme son nom l'indique, c'est pour les juniors surfeurs. Alors, ça dépend de la zone, donc soit Europe, soit Afrique. Okay. Donc, qui regroupe plusieurs compétitions, un tour, et le but, c'est de mieux se classer, et les 4 premiers vont au championnat du monde. Super. Et pour l'objectif vraiment qui me porte un peu à cœur, c'est de représenter le Maroc au plus haut niveau. Okay. Et de continuer dans mon sport. Et même si bien sûr on doit se concentrer, que c'est un travail et tout, mais avant tout c'est du fun, c'est un esprit. Exact. Et bien sûr essayer de vivre ma passion un jour. Excellent. Inch'Allah تنتمناو لك التوفيق سيغتينمون تنحس بان عندكم واحد ديك لاغاج لداخل انكم باغيين توصلوا يا با دو ريزون انكم ما توصلوش لي زوبجيكتيف ديالكم. ابراهيم يدوش حبيبي الغزال بوغوس لوبجيكتيف ديالي لوبجيكتيف اخويا لوبجيكتيف ديال هو الغيف ديال كل واحد تيدير لي كومبيتيسيون في اي مجال. لوبجيكتيف ديالي هو انني نربح التيتر ديال شامبيون دي موند. هذا هو لوبجيكتيف ديالي من اللي بديت السيركوي وخدام عليه ما كاينش وخدام عليها ديما يجي ما غاديش نحبس لا كارير ديالي حتى يكون شي جون مغربي حتى هو كيطلع الدرابو في المغرب. ميرسي. Il y a un dernier mot que j'aimerais dire, c'est que connaissant des surfeurs depuis très longtemps, j'ai pu durant ces dernières années voir ceux qui ont réussi, ceux qui n'ont pas réussi.
il y a une chose qui est formidable chez aussi bien Ryan, chez Lilia, chez Brahim, c'est pas simplement le côté technique qui est important, c'est aussi tout le côté savoir-être, c'est-à-dire que c'est des gens qui ont l'humilité, qui ont la soif d'apprendre et qui se donnent tous les moyens pour réussir, que ce soit au niveau entraînement et que ce soit au niveau détermination, que ce soit au niveau rigueur, et ça c'est très très important. Donc le secret, c'est le secret, et ce sont des modèles pour les relais, les jeunes qui vont les suivre juste après. Donc il y a aussi un très bon travail qui est fait par la Fédération royale marocaine de surf, par des gens comme Yassine Tpaïk, Kamel Herboula, par Laurent Miramont, enfin il y a pas mal de personnes qui font ce travail, et donc ce qu'il faut au Maroc justement, c'est une union justement de toutes ces forces pour aller de l'avant et encourager tous ces jeunes là à aller de l'avant, parce que on a une pépinière de talent qui est incroyable. Voilà. Message passé, merci beaucoup Youssef, merci Lilia. Une dernière chose, on a vraiment besoin des sponsors pour tous les circuits, que ce soit national ou international, et pour les filles on n'est pas beaucoup, donc si vous avez commencé de surfer, essayez de persister et nous rejoindre les compètes, on a vraiment besoin de vous. Ouais, bien sûr. C'est sûr. Merci beaucoup les amis, شكرا لكم بزاف. قبل ما تمشيو انتم راهي انت من كازا؟ منين؟ انا من المحمديه دونك كازا انت كازا et donc حنايا le 9 décembre ce dimanche on a un big événement sur la course la plus colorée organisée par Energy Maroc, et bien sûr تاع سي ابراهيم إدوش et سي يوسف تا هو يكون حاضر معنا. مرحبا بكم، غادي نربحكم دي باس فول اكسس باش تكونوا حاضرين معنا، ويكون معنا الالجيرينو Avec plaisir. مرحبا بكم، نتلاقاو ان شاء الله لو ديمانش. بون الا كلشي مسالي سي ابراهيم مرحبا، نقلب عليك رايح لو ديمانش تانتي يا ليليا سا مارش. شكرا لكم لي زامي بزاف، ميرسي ريم، شكرا خالي، شكرا رضوان. حنا باقيين معكم مباشره via l'app Énergie Maroc, et c'est parti pour la playlist Énergie avec Sophia jusqu'à 17h. Allez, on ouvre le bal bash Jonas Blue d'abord sur Énergie. صباحكم مبروك. De 7h à midi, c'est le Morning Energy avec Hotman.